بسم الله الرحمن الرحيم. يا الله يا رزاق يا الله يا فتاح. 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 يا الله يا رزاق يا الله يا فتاح.
يا الله يا رزاق يا الله يا فتاح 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 يا الله يا رزاق يا الله يا فتاح
يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا رزاق يا الله يا فتاح